السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي تلاميذ السنة الرابعة ابتدائي، اليوم سوف نكمل سلسلة مراجعة اللغة الفرنسية لسنة رابعة ابتدائي كاتخيام بريمار. إذا وصلنا للتمرين 11. conjugue au présent de l'indicatif، بمعنى صرف للفعل المضارع. سليمة aimé les bonbons، سوف نصرف الفعل aimer. إذا ها هو تصريف الفعل aimer في المضارع. j'aime ينتهي ب e، tu aimes ينتهي ب es، il elle aime ينتهي ب e، nous aimons ينتهي ب ons، vous aimez ينتهي ب ez، il avec un s elle avec un s aime ينتهي ب ent. هنا لدينا سليمة. إذا سليمة بأي pronom نعوضه؟ سليمة نعوضها بال. إذا كانت ال فنقول ال aime، نكتب لو راديكال ونحذف لو er، نحذف لو er ونكتب لو راديكال هو ام، نكتب ام، ثم ال عندما نحولها إلى ال ام نضيف e. الجملة التالية elle avec un s chantez bien. إذن ها هو تصريف الفعل chanter مع كل الضمائر. je chante e، tu chantes es، il elle chante e، nous chantons en s، vous chantez ez، il avec un s elle avec un s chante ent. هنا لدينا elle avec un s أي الضمير مبين هنا. إذا نكتب elle نكتب chante نكتب لو راديكال ونحذف لو er، نحذف لو er نكتب chante ثم نضيف ent لأننا صرفناه مع elle avec un s. سليمة aime les bonbons، elle chante bien. هذا هو التصريف الفعل. ننتقل للتمرين 12. complète par son و son bt. Il prend point cartable les élèves en classe. إذا متى نستعمل son و son الذي ينتهي bt؟ son نستعمله عندما للكلمة تكون مذكر ومفرد، أما son نستعملها للجمع. هنا il فإل نستعملها إذا كانت il نستعمل son. il prend son cartable لأن il هو مفرد. les élèves en classe، les élèves هو جمع، إذا نكتب son. les élèves sont en classe لأن les élèves جمع أي pluriel، أما il هو singulier. ننتقل للتمرين 13. relais par une flèche. ton ma c'est vélo camarade sœur. أول شيء قبل أن نربط كل كلمة الكلمة المناسبة لها نرى مثلا لدينا ton نكتبها لاسم مفرد ومذكر، أما ما نكتبها لاسم مفرد ومؤنث، أما سي نكتبها للجمع. مثل ما قلنا طون للمفرد والمذكر. أين هنا المفرد المذكر؟ سور بمعنى أخت، لا كاماراد ينتهي بجمع هو جمع، فيلو هو اسم مفرد ومذكر، إذا طون نربطها بفيلو. ما هي قلنا أن نكتبها للمفرد المؤنث. لدينا كاماراد ينتهي بأس إذا هو جمع، سور هو مؤنث ومفرد فنربط ما مع sœur. سي قلنا أنها نكتبها للجمع، كاماراد ينتهي بأس إذن هو جمع سي كاماراد، ما sœur ton vélo سي كاماراد. ننتقل للتمرين 14. souligne l'adjectif qualificatif بمعنى الصفة. لدينا هذه الجملة souhaiter une joyeuse fête.
souhaiter une joyeuse fête. أول شيء لتحديد l'adjectif نبدأ بتحديد كل كلمة من هذه الجملة. souhaiter تنتهي ب er وهي تبدأ بالجملة، هي إذن هي فعل. une joyeuse fête بمعنى حفلة، حفلة اسم، joyeuse fête إذن ها هي l'adjectif. adjectif هي joyeuse. manger un fruit sec. manger أيضا فعل. un fruit un fruit بمعنى فاكهة، فاكهة هي اسم. تبقى لنا sec إذن sec هي adjectif، un fruit اسم و manger فعل. ننتقل للجملة التالية. réparer un vieux vélo. réparer هو فعل، réparer هو فعل. vélo هو اسم، vélo. يبقى لدينا un vieux هو الصفة أي l'adjectif تصف الاسم. l'adjectif هي الصفة التي تصف le vélo. إذن un vieux هي adjectif. ننتقل للتمرين 15. écrit à la forme négative. إذن سوف نكتب بلا forme négative. quand j'écris à la forme négative دائما نضيف ne pas. دائما ne pas الفعل نحصره بين ne و pas. أول شيء عند تحويل إلى فورم نيجاتيف نحدد الفعل لكي نحصره بين ne و pas. الفعل هو aime. j'aime les oignons. aime هو الفعل. إذا نكتب، أول شيء نكتب je ثم aime. نكتب هنا aime عندما يكون الفعل يبدأ ب voyelle a e i o u y الن نضيف لها فاصلة. هنا كنا كتبنا جي بالفاصلة ولكن ان بالفاصلة ونرجع جو مثل ما كانت je n'aime ثم نضيف pas ونضيف les oignons. je n'aime pas les oignons. il joue au ballon. نحدد أولا الفعل. إذا ها هو الفعل joue. نكتب il ثم نكتب هنا joue. نعيد كتابة الجملة بنفس الشكل ولكن نضع فراغ بين joue، نضع فراغ بين الفعل من كلا الجهتين من اليسار إلى اليمين. ثم نكتب au ballon. كتبنا au ballon ثم نضيف il ne joue pas au ballon. هنا بدون أن نضع un apostrophe لأنه لا يبدأ ب voyelle. vous travaillez le vendredi. مثل ما قلنا نعيد نحدد الفعل. ها هو الفعل travailler بمعنى يعمل أو يعملون. نعيد كتابة vous ثم travailler ثم نكتب هنا le vendredi. الآن نكتب ne pas. vous ne travaillez pas le vendredi. لا نكتب un apostrophe لأنه لا يبدأ ب voyelle. إذا هنا نكون أنهينا التمرين 15. هنا دائما تذكروا أنه عندما يطلب لك تمرين écrit à la forme négative دون أن يكتب ne و pas ولكن أنت دائما ضع في رأسك أنه la forme négative بمعنى إضافة ne و pas للجملة. الآن لننتقل للتمرين 16. إذا التمرين 16 souligne le COD. le COD هو باللغة العربية المفعول به. لينا fête son anniversaire. نبدأ بتحديد كل كلمة. لينا هي نبدأ بتحديد كل كلمة. لينا هي اسم.
fête son anniversaire. fête هو فعل. إذا حددنا الفعل وحددنا الاسم. son anniversaire هو COD. كيف نعرف إذا كان هو COD؟ دائما للبحث عن COD نطرح السؤال كوا فات لينا فات son anniversaire. إذا son anniversaire هو COD. j'aime mes parents. aime هو الفعل، أما je هو pronom. إذا نطرح السؤال هنا، نطرح السؤال كي j'aime كي. إذا الجواب السؤال هو mes parents. إذا mes parents هو COD. الجملة التالية elle range ses poupées. elle هو le pronom، range هو فعل، ses poupées إذا هو COD. دائما للبحث عن COD نطرح السؤال كي أو كوا للبحث عن COD. إذا هنا وصلنا إلى نهاية الفيديو. لا تنسوا الضغط على زر الإعجاب والاشتراك في القناة، وترقبوا فيديو آخر لتكملة سلسلة مراجعة اللغة الفرنسية 4e année et primaire. وإلى اللقاء في فيديو جديد وقادم.